गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। गोपाला हरि का प्यारा नाम है, नंदलाला हरि का प्यारा नाम है। गोपाला हरि का प्यारा नाम है, नंदलाला हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। जय नंद लाला जय गोपाला, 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 जय नंद लाला जय गोपाला। राधा शक्ति बिना न कोई श्यामल दर्शन पाए, श्यामल दर्शन पाए। राधा शक्ति बिना न कोई श्यामल दर्शन पाए, श्यामल दर्शन पाए। राधा शक्ति बिना न कोई श्यामल दर्शन पाए, श्यामल दर्शन पाए। राधा शक्ति बिना न कोई श्यामल दर्शन पाए, श्यामल दर्शन पाए। आराधन कर राधे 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 श्री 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 राधे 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 राधे। आराधन कर राधे राधे, कान्हा भागे आए, ओह कान्हा भागे आए। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। गोपाला हरि का प्यारा नाम है, नंदलाला हरि का प्यारा नाम है। गोपाला हरि का प्यारा नाम है, नंदलाला हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। वाह वाह। श्री राधे गोविंदा, मन भजले हरि का प्यारा नाम है। गिरधर नागर कहती मीरा, सूर को शामल भाया, सूर को शामल भाया। गिरधर नागर कहती मीरा, सूर को शामल पाया, सूर को शामल पाया। हे हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा मन भजले हरि का प्यारा नाम है। गोपाला हरि का प्यारा नाम है, नंदलाला हरि का प्यारा नाम है। गोपाला हरि का प्यारा नाम है, नंदलाला हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा मन भजले हरि का प्यारा नाम है। श्री राधे गोविंदा मन भजले हरि का प्यारा नाम है। ओ मन भजले हरि का प्यारा नाम है, मन भजले हरि का प्यारा नाम है। मन भजले हरि का प्यारा नाम है, मन भजले हरि का प्यारा नाम है। ओ मन भजले हरि का प्यारा नाम है, मन भजले हरि का प्यारा नाम है। गोविंद जय जय गोपाल जय जय, गोविंद जय जय गोपाल जय जय, गोविंद जय जय गोपाल जय जय, गोविंद जय जय गोपाल जय जय। राधा रमण हरि गोविंद जय जय, राधा रमण हरि गोविंद जय जय, श्री राधा रमण हरि गोविंद जय जय, श्री राधा रमण हरि गोविंद जय जय। गोविंद जय गोपाल जय जय, गोविंद जय जय गोपाल जय जय, गोविंद जय जय गोपाल जय जय, गोविंद जय जय गोपाल जय जय। राधा रमण हरि गोविंद जय जय, राधा रमण हरि गोविंद जय जय, श्री राधा रमण हरि गोविंद जय जय, राधा रमण हरि गोविंद जय जय। संतों की जय जय भक्तों की जय जय, संतों की जय जय भक्तों की जय जय, मोर मुकुट मुरली वाले की जय जय, मोर मुकुट मुरली वाले की जय, हाँ मोर मुकुट मुरली वाले की जय जय, मोर मुकुट मुरली वाले की जय जय। राधा रमण हरि गोविंद जय जय, राधा रमण हरि गोविंद जय जय, श्री राधा रमण हरि गोविंद जय जय, राधा प्रेम संगायो भाई गोविंद जय जय, गोविंद जय जय गोपाल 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 जय जय। राधा रमण हरि गोविंद जय जय, राधा रमण हरि गोविंद जय जय। लाल झूले लाल झूले लाल झूले लाल, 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 लाल झूले लाल झूले लाल झूले लाल। बोलो राधे राधे श्याम राधे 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 राधे। जय जय श्री राधे। वृंदावन बिहारी लाल की जय, श्याम सुंदर भगवान की जय, सदगुरुदेव भगवान की जय। प्यार सां चओ जय श्री कृष्ण। अना प्रेम सां चओ भाई। सभिनीनि खां पहिरियों त तव्हांखे इन पावन पवित्र त्योहार दीपावली जी अनंत अनंत वाधायूं, अनंत अनंत वाधायूं। भगवान असां ते इहा कृपा करे रहिया आहिनि जो असांखे हिते भक्ति करण जो सुंदर अवसर मिली रहियो आहे। तव्हां साध संगत जा दर्शन थी रहिया आहिनि। चओ हरे राम। इन संसार में वॾी कृपा उहो न आहे। جنهن کي اسان ڪرپا سمجهندا آهيون. اسان کي ڇا لڳندو آهي، ڪنهن جو ڌنڌو پاڻي ڏاڍو بڙيا ٿو هلي ته ان تي ڀڳوان جي ڏاڍي وڏي ڪرپا آهي. ائين سمجهندا آهيون نه ڀائي؟ ڪنهن جا ڪارخانا هلي پيا آهن ته ان تي ڀڳوان جي ڏاڍي وڏي ڪرپا آهي. ڪنهن جا بنگلا ٺهي ويا آهن ته ان تي ڀڳوان جي ڏاڍي وڏي ڪرپا آهي. نه ڪرپا ته آهي بلڪل برابر ڀڳوان جي ڪرپا جي بنا ته سمڀو به نه آهي پر اهي ڪوئي وڏي ڪرپا نه آهي. چئو هري رام. هڪڙي ٿيندي اٿو ڪرپا ٺيڪ آ ايڪ هوتي هي ڪرپا اور ايڪ هوتي هي وشيش ڪرپا. بولو جئي شري ڪرشن. چئو نه ڀائي جئي شري ڪرشن. سمجهجو ڇا ٿيندا آهن نه هڪڙي ٿيندي اٿو ڪرپا ۽ هڪڙي ٿيندي آهي وشيش ڪرپا. ڪرپا اسان سڀنين تي آهي. ڪرپا ڀڳوان جي اسان سڀنين تي آهي. اڇا مزي جي ڳالهه ٻڌايون جيڪي ڀڄن ڪندا آهن ڀڳتي ڪندا آهن انهن تي ته ڪرپا آهي جيڪي نه ڪندا آهن انهن تي به ڪرپا آهي. ائين نه سمجهجو ڀڳوان ڪوئي ڀيد ڀاء ڪندا آهن. هي منهنجو ڀڄن نٿو ڪري، هي منهنجي ڀڳتي نٿو ڪري، هي ڏيئو نٿو ٻاري، اگربتي نٿو ٻاري، هي دان پڃ نٿو ڪري ته مان هن تي ڪرپا نه. نه. ڀڳوان جي هڪڙي ڪرپا ته سامانيه سڀنين تي هر جيو تي آهي. پر وشيش ڪرپا؟ وشيش ڪرپا انهن تي آ جنهن جي جيون ۾ ڀڳوان ڀڳتي ڏني آ، جنهن جي جيون ۾ ڀڳوان ستسنگ ڏنو آ. پر وشيش ڪرپا انهن تي آ جنهن جي مٿي تي سنتن جو هٿ آ. چئو هري رام هري ڪرشن. جنهن جي جيون ۾ ستسنگ جي ڇايا آهي انهن تي وشيش ڪرپا آهي. هاڻي توهان پنهنجو پاڻ کان پڇي ڪري اسان کي جواب ڏيو ڪي توهان تي ڪيول ڪرپا آهي ڪي وشيش ڪرپا آهي؟ ها ڀائي مون تي ته ڏاڍي وشيش ڪرپا آهي ها ڪي ڏياري جو پاون اوسر ۽ ڪوربا جي سنگت جا درشن ٿي رهيا آهن هي ته ڀڳوان جي وشيش ڪرپا آهي. چئو هري رام. ته محسوس ڪيو ڀڳوان جي هي ديا، هي ڪروڻا، هي ڪرپا ڀڳوان سڀنين تي نه ڪندا اٿو. هي وشيش ڪرپا جيڪي ٿيندي آهي اها سڀنين تي نه ٿيندي آهي ڀائي. چئو هري رام. پر اسان جو به فرض آ ڪي جنهن مالڪ اسان کي سڀ ڪجهه ڏنو آ، جنهن مالڪ اسان کي سڀ ڪجهه ڏنو آ، اسان ان جي لاء سمي ڪڍون. هڪ بار هڪڙو راجا وڃي پيو پنهنجي پرجا جو ڏاڍو خيال هوندو هو راجا کي ته ائين ئي گهمڻ نڪتو ڪي ڀائي ڏسان منهنجي راڄ ۾ سڀ ٺيڪ هلي ٿو ڪي نه، سڀ خوش ويٺا آهن ڪي نه، ڪوئي دکي ته نه آهي. راجا سير تي نڪتو گهمندي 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 هڪڙي چوراهي تي پهتو ته هڪڙو اتي نوجوان هٽو ڪٽو بڙهيا تندرست نوجوان ڇوڪرو چوراهي تي ويهي ڪري بيک پيو منگي. بکاري ٺهي ويٺو. راجا جي نظر پئي چي هي ته چڱو ڀلو ماڻهو آ ڀائي. ها هٽو ڪٽو آ بڙهيا کائيندو پيئندو لڳي ٿو. هي هتي بکشا ٿو وٺي هن کي ته ڪجهه نوڪري ڪرڻي کپي، محنت ڪرڻي کپي، مزدوري ڪرڻي کپي. راجا ويو هن وٽ. چي ڀئيا ڇا ڪارڻ آ لڳي ته تون سٺو ٿو بڙهيا پر تون محنت نٿو ڪرين هتي تون بيک ٿو منگين ڀائي. چي مان راجا ڇا ڪيان مون کي ڪوئي ڪم ڏيندو ڪونهي. ڏاڍن وٽ ويم پر ڪوئي ڪم ڏئي ئي ڪونه ٿو ڪم ملي ئي ڪونه ٿو ته مون کي اهو ئي بس نظر آيو ڪي هاڻي اهو ئي ڪم ڪيان. چئو رام. راجا کي ڏاڍي ديا آئي. ڌيان سان ٻڌجو ڀائي ها نه. سمجهجو. راجا کي ديا آئي. راجا چيو، ڀائي هن جي حالت مان ائين ڏسي نه سگهندم. راجا چيو، هڪ ڪم ٿا ڪيون، ٻڌ ڀائي، مان توکي ڪم شروع ٿو ڪرائي ڏيان. سڄي لاڳت منهنجي، سڄو پئسو منهنجو. مان توکي هڪڙو ڪارخانو کولائي ٿو ڏيان، توکي بس ديک ريک ڪرڻي آهي، حساب ڪتاب سنڀالڻو آهي. سال ڀر ۾ اسان حساب ڪنداسين، هر سال ڏياريء تي. چئو هري رام. ها نه هر سال حساب ويهي ڪري ڪنداسي. تون ٻڌاء توکي گهڻا پئسا کپن. مان توکي پارٽنر ٿو ٺاهيان. راجا ٿو چئي ڪنهن کي جيڪو هن مهل ڇا ٺهي ويٺو آ؟ زور سان چئو بکاري ٺهي ويٺو آ. راجا هن کي ايڏو سندر آفر ڏنو ڪي مان توکي پارٽنر ٿو ٺاهيان ڀائي ٻڌاء گهڻا پرتيشت تون کڻندين ڪمائيء جا؟ ته هن چيو راجا صاحب مون کي ته وڌيڪ ڪجهه جانڪاري آهي ڪونه. توهان ٻڌايو. توهان مون کي گهڻا ڏيندؤ؟ گهٽ ۾ گهٽ ائين ڪيو ڪي جيڪو ڪمايو ان جو 10% مون کي ڏجو، 90 توهان کڻجو. راجا جي چهري تي مسڪراهٽ آئي، چيائين، چريو آهين ڇا ڀائي؟ ها؟ سڄي محنت تنهنجي، سڄو ديک ريک تون ڪندين ۽ ڪل 10% کڻندين ۽ مون کي 90 ڏيندين؟ چريو آهين ڇا؟ ائين نه ڀائي، ٿورو وڌاء. هو ته ان جا ته ڪن کڙا ٿي ويا ڪي مان ته گهٻرايان پيو ڪي 10% به ڏيندو ڪي نه. چيائين، پوء مهاراج هڪ ڪم ڪيو، مون کي 20% ڏجو ڪمائيء جا، 80 توهان کڻجو. راجا چيو، نه نه، هي به گهٽ ٿو گهرين، وڌيڪ گهر ڀائي. ڇو جو مون کي ڇا آهي، مان ته سڄو ڏينهن پنهنجي راڄ محل ۾ ويٺو هوندم، مون کي ته هڪ بار پئسا لڳائڻا آهن. پوء ته بڙيا، سال ڀر تون محنت ڪندين، مون کي ته ڪجهه محنت ڪرڻي ڪونهي. ڪجهه اڃا ٻڌاء، ڪجهه اڃا ٻڌاء. چيائين، پوء ڀلا هڪ ڪم ڪيو، ففٽي ففٽي ٿا ڪيون. 50 توهان رکجو، 50 مان رکندم. راجا چيو، اهو به گهٽ ٿو گهري. آخر هن هٿ جوڙيا، چيائين، پوء مهاراج هڪ ڪم ڪيو، توهان ئي ٻڌايو، توهان مون کي گهڻا ڏيندؤ؟ سمجهه ۾ اچيو ٿي ڳالهه؟ يا هيئن ڪيو يا هيئن ڪيو ڀائي. اچي ٿي نه ڳالهه؟ چئو جئي شري ڪرشن. راجا صاحب توهان ئي ٻڌايو توهان مون کي گهڻا ڏيندؤ سال ۾؟ تڏهن راجا ايڏو ادار هيو، ايڏو ديالو هيو، ان راجا چيو هڪ ڪم ڪجان ڀائي، جيڪو به ڪمائينداسين نه 90% تون کڻجان. 90. چئو رام. 90% تون کڻجان، مون کي گهڻا ڏجان؟ 10. بس اهو ايمانداري سان 10% مون کي ڏئي ڇڏجان، باقي سڀ تنهنجو. اري ايڏو خوش ٿي ويو، چرڻن تي ڪري پيو، چي واهه واهه راجا، ڌنيواد ڌنيواد، توهان جهڙو ادار ته مان ڏٺو ئي ڪونهي. خوب من لڳائي ڪم ڪرڻ لڳو، راجا هن کي ڪارخانو کولي ڏنو ڀائي. بڙيا ڪم هلڻ لڳو، ڏاڍو سٺو، سندر طريقي سان. خوب ڪمايو هن، خوب ڪمايو. ڪڏهن جيون ۾ ايترو ڌن هن سوچيو نه هيو جيڪو هن کي برڪت پئي، ايڏو ڪمايو. ۽ مٿي هٿ ڪنهن جو هيو؟ زور سان چئو، راجا جو. 9 مهينا، 10 مهينا، 11 مهينا گذريا، 12 مهينا پورا ٿيا، ڏياري آئي، حساب ڪرڻو هيو. چئو هري رام. حساب ڪندي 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 جيڏي مهل نوٽ ڳڻي ته ايڏا پئسا ايندا ويا، ايندا ويا، ايندا ويا، حساب ٺاهيندو ويو، ٺاهيندو ويو، حساب ٺاهيندي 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 من ۾ بيماني اچي وئي. چئو هري رام. من ۾ بيماني اچي وئي، ڪهڙي؟ من ۾ ويچار آيو ڪي سڄو سال محنت مان ڪئي آ. ها؟ هڏ ڪڏ مان هلايا آهن، اس ۾ ڊڪ دوڙ مان ڪئي آ، گراهڪن سان مغز ماري مان ڪئي آ، ها؟ هڪ هڪ سان رشتو مان ٺاهيو آ. سڄي محنت منهنجي سال ڀر جي. آئون بي جبرن جا 10% ڪير کڻي ويندو؟ راجا کڻي ويندو. من ۾ بي ايماني اچي وئي. راجا وٽ پهتو حساب کڻي ڪري. راجا سواگت ڪيو، چي ها ڀائي پارٽنر هلي آ، وي ويهاريو، چي ٻڌاء حساب ڪتاب ڇا آهي؟ گهڻو منافعو ٿيو آ؟ چي مهاراج ڇما ڪجو. چي ڇو ڀائي ڇا ٿيو؟ چي هن بار منافعو نه گهاٽو پيو آ. چي سوال ئي نه آهي، منهنجو ڪم آئون گهاٽي ۾ وڃي. اڄ تاڻي هڪ به ڪم جيڪو مان شروع ڪيو آهي اڄ تاڻي نقصان نه ٿيو آهي. چي نه مهاراج مان حساب کڻي آيو آهيان، حساب ڪجهه گڙٻڙ ڪري کڻي آيو، هي نقصان ٿيو آهي. چئو رام. راجا سمجهي ويو ڪي هن جي من ۾ ڇا ٿي وئي آهي؟ ها ڀائي بيماني اچي وئي آهي. راجا سمجهي ويو ۽ واقعي ايمانداري سان توهان کان هڪڙو سوال ٿا پڇون، ان ماڻهو ڇا ڪيو؟ غلط ڪيو نه؟ ها ڪيو ڪي نه؟ ڪي صحيح ڪئين؟ غلط ڪيو نه؟ ڪي جنهن راجا ان تي ڀروسو ڪيو، ان کي ايڏو سندر آفر ڏنو ڪي 90% تنهنجا، ڪيول 10 مون کي ڏجان. ان ۾ به ان ڇا ڪئي؟ بي ايماني ڪئي يعني غلط ڪيو نه. اري هيئن ڪيو يا هيئن ڪيو ڀائي؟ غلط ڪيو نه. اسان ڪهڙو ڪم ڪندا آهيون؟ ها اسان ڇا ڪندا آهيون؟ ان پرماتما اسان کي 24 ڪلاڪ ڏنا آهن ڏينهن ۾. چون ٿا 90% تنهنجا آهن ڀائي، تون سم، ان ۾ وياپار ڪر، گهم، پريوار کي ڏي، سڀ سمي تنهنجو آهي، پر گهٽ ۾ گهٽ 10% ته مون کي ڏي. چئو هري رام. لکين ڪروڙين ڪمائي، اربين ڪمائي، سڀ تنهنجا آهن، سڀ تنهنجا آهن، جبڪه ڏنل ته ان جا ئي آهن. ها، هٿ ته ان جو ئي آ، ڪرپا ته ان جي آ. سڀ تنهنجو آ، سڀ تنهنجو آ پيارا، 10% ته ڌرم جي ڪم ۾ لڳاء. ان ۾ ڇا جي لاء بي ايماني ٿو ڪرين؟ ها حساب جي مهل تنهنجي من ۾ بيماني ٿي اچي وڃي. چئو رام، هي اسان جي ڪهاڻي اٿو، متان سمجهو ڪنهن راجا ۽ بکاري جي آ. هو اسان آهيون ۽ راجا اهو آ. چئو رام، جنهن ٻيو ڪجهه نه گهريو آ. اري 10% ڌن جا به نٿا گهرن ڀڳوان ته سمي ٿا گهرن ڀائي. 24 منٽ ڪڍي ڪري ڏينهن ۾ ڀڳوان جو نام جپي وٺو، ڀڳتي ڪري وٺو. سنتن جي ٻڌايل مارڳ تي هلي پئو. اهي 24 منٽ توهان جي ڏينهن جا 24 ڪلاڪ سڦلا ڪندا. چئو هري رام. سمجهو ٿا ڀائي؟ چئو جي شري ڪرشن. شري ڪرشن گووند. شري ڪرشن گووند. اي ڀڳتي ئي جيون سڦلو ڪندي، اي ڀڳتي ئي جيون جو سڌار ڪندي. اڄ اسان جو جيون ڪيڏو بگڙيل پيو آ. ڪهڙي اسان غلط رستي تي هلي پيا آهيون. پر اهي ستسنگي آهن جيڪي اسان کي صحيح مارڳ تي وٺي ويندا، جيڪي اسان کي سٺا ڪرم ڪرائيندا. اسان ڪئي بار ڏٺو آهي ڪي جيڪي ستسنگي نه هوندا آهن نه انهن جو سوڀاء اهڙو ٿي ويندو آهي ڪي هو ٻين جو ڀلو ته نه ڪندا، ٻين جو ڀلو ته نه ڪندا، سائو ڪري وڃي برو ڪري ايندا. پوء ڀڄن ڳائيندا آهيون نه، ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو برا ڪسي ڪا مت ڪرنا، پشپ نهين بن سڪتي تو تم ڪانٽي بن ڪر مت رهنا. ٿي سگهي، ٿي سگهي ته ڀائي توهان ستسنگي آهيو سڀئي هتي جيڪي ويٺا آهيو ته ڪنهن جو ڀلو ڪيو، نٿو ٿي سگهي ڪوئي ڳالهه ناهي، ڪنهن جو برو نه ڪيو. ٿي سگهي ته توهان ڀڳتي ڪيو ٻين کي ڀڳتي سان جوڙيو، نٿو ٿي سگهي ڪوئي اپراڌ ناهي، پر گهٽ ۾ گهٽ جيڪي ڀڳتي ڪن ٿا انهن کي منع ته نه ڪيو. ٿي سگهي ته توهان به وڃي ڪري سيوا ڪيو، ڀڄن ڪيو. ست ڪرم ڪيو، نٿو ٿي سگهي ڪوئي ڳالهه ناهي، پر گهٽ ۾ گهٽ جيڪي ڪن ٿا انهن کي روڪ ٽوڪ ته اسان نه ڪيون. چئو هري رام. ايتري ڪرپا ته ڪيون ڀائي اسان. اسان هليا آهيون ڀڳوان ٺهڻ، پر ڀڳوان ته ڇڏيو ڀئيا پهريون انسان ته ٺهي وڃون. بن سڪو ڀڳوان اگر تم ڪم سي ڪم انسان بنو نهين ڪڀي حيوان بنو. نهين ڪڀي شيطان بنو بن نه سڪو ڀڳوان اگر تم ڪم سي ڪم انسان بنو نهين ڪڀي حيوان بنو نهين ڪڀي شيطان بنو سدا چار اپنا نه سڪو تو پاپو ۾ پگ مت ڌرنا. پشپ نهين بن سڪتي تو تم ڪانٽي بن ڪر مت رهنا ڪانٽي بن ڪر مت رهنا ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو برا ڪسي ڪا مت بولو ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو برا ڪسي ڪا مت ڪرنا. پشپ نهين بن سڪتي تو تم ڪانٽي بن ڪر مت رهنا ڪانٽي بن ڪر مت گائو ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو برا ڪسي ڪا مت ڪرنا ها ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو برا ڪسي ڪا مت ڪرنا پشپ نهين بن سڪتي تو تم ڪانٽي بن ڪر مت رهنا ڪانٽي بن ڪر مت رهنا. ستيه وچن نه بول سڪو تو جهوٺ ڪڀي ڀي مت بولو مون رهو تو هي اڇا. ڪم سي ڪم وش مت گهولو. ستيه وچن نا بول سڪو تو، جهوٺ ڪڀي ڀي مت بولو. مون رهو تو هي اڇا، ڪم سي ڪم بولو. يدي پهلي تم تولو، ڦر مک ڪو کولا ڪرنا. هان بولو يدي پهلي تم تولو، ڦر مک ڪو کولا ڪرنا. پشپ نهين بن سڪتي تو تم، ڪانٽي بن ڪر مت رهنا. ڪانٽي بن ڪر مت گاؤ. ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو، برا ڪسي ڪا مت ڪرنا. هان ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو، برا ڪسي ڪا مت ڪرنا. پشپ نهين بن سڪتي تو تم، ڪانٽي بن ڪر مت رهنا. ڪانٽي بن ڪر مت رهه. هان ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو، برا ڪسي ڪا مت ڪرنا. بولو. ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو تو، برا ڪسي ڪا مت ڪرنا. پشپ نهين بن سڪتي تو تم، ڪانٽي بن ڪر مت رهنا. ڪانٽي بن ڪر مت رهنا. ڪانٽي بن ڪر مت رهنا. بولو ستگرديو ڀڳوان ڪي جي. شري ڪرشن گووند. ستسنگ جا ڏاڍا انمول سوتر اٿو ڀائي. پوني جا مهان اسان جي سنڌي سماج جا سنت ٿيا آهن دادا جي پي واسواني. اهي چوندا ها پنهنجي مک مان جيڏي مهل توهان ڪجهه به ڳالهايو ٿا نه، ڪوئي به شبد ڪوئي به اکر ڪنهن جي لاء اگر ڪڍو ٿا ته پهريون پنهنجي من کان ٽي سوال پڇجو. ڪنهن کي به ڪجهه ڳالهائڻ کان پهريون پنهنجي من کان ٽي سوال پڇجو. پهريون سوال ڪي جيڪو مان ڳالهايان ٿو ڇا اهو ڳالهائڻ ضروري آ؟ چئو هري رام. جي اگر ضروري هجي تڏهن ڳالهائجو، ضروري نه آهي ته نه ڳالهايو. ٻيون سوال پنهنجي من کان پڇو ڪي ڀائي مان جيڪو ڳالهايان ٿو چوڻ وارو آهيان اهو سچ آهي ڪي نه، ائين ته نه ڪوڙ آ؟ چئو هري رام. يعني ستيه ڳالهايو. پهريون وچن ڪهڙو چيائون؟ ضروري آهي تڏهن ڳالهايو، ضروري نه آهي ته نه ڳالهايو. بنا ڳالهائي به اگر ڪم هلي وڃي ته ٺيڪ آ. ۽ ٻيو وچن ستيه آهي تڏهن ڳالهايو. ٽيون ته ڏاڍو انمول وچن. اهي چون ٿا ڪجهه ڳالهائڻ کان پهريون پنهنجي من کان پڇو ڪي مان جنهن کي ڪجهه ڳالهائڻ وارو آهيان ان شبدن سان ڪنهن جو دل ته نه دکندو؟ ڪنهن جي من کي پيڙا ته نه پهچندي؟ جيڪر اهي ڳالهه آهي ته پوء نه ڳالهايو. ڪئي ماڻهو چوندا آهن اسان ته سچ ڳالهائيندا آهيون. ها مان ته سچ ڳالهائيندو آهيان ڀائي ڀلي ڪڙوو لڳي ڪوڙو لڳي. چئو هري رام. ستيه ڪڀي ڪڙوا نهين هوتا. اسان جي واڻي ڪڙوي ٿي ويندي آهي. سچ کي به سٺي نموني سان پيش ڪجي ڀائي. چئو هري رام. ته هي ڏاڍو سندر ڀڄن اٿو اسان جا بابا ڀڳت رام صاحب جن ڳائيندا ڀلا ڪسي ڪا ڪر نه سڪو ته برا ڪسي ڪا مت ڪرنا. سائو ڪري ماڻهو گڙٻڙ ڪري ايندا آهن. هڪ بار اسان جو منگلو رام اسڪول ۾ پڙهندو پڙهائي ڪندو. هتي به ته ڪوئي منگلو رام رهندو آهي نه ڀائي نه؟ هتي ڪونهي نه؟ ها پوء ٺيڪ آهي. چئو جئي شري ڪرشن. ننڍو ٻار منگلو رام ڪوربا جو اسڪول ۾ پڙهائي ڪندو هيو. هن جو دوست هوندو هيس اٽڪو رام. ٻئي ويندا هيا گڏ. هڪ ڏينهن ٻئي دير سان پهتا. ماسٽر صاحب پڇيو، ڇو ڀائي منگلو رام، دير ڇو ڪئي؟ چي گرو جي منهنجو ڏهين جو سڪو جيڪو آ رستي تي ڪري پيو. ڏاڍي دير لڳي وئي ڳولڻ ۾. مليو؟ چي نه مليو. بس ڳوليان پيو ان جي ڪارڻ دير ٿي وئي. گرو جي کي ديا آئي ڇو جو 10 روپيا تنهن زماني ۾ وڏي ڳالهه ٿي وئي ڀائي. چيس ٺيڪ آ ٺيڪ آ بيٽا ويهه ويهه. هاڻي اٽڪو رام پهتو 5 منٽ پوء. چيس ڀائي تون ڇو دير ڪئي؟ تنهنجو به ڏهين جو سڪو گم ٿي ويو ڇا؟ چيائين نه نه. چيائين پوء توکي دير ڇو ٿي؟ چيائين مان ئي ته هن جي سڪي تي پير رکي بيٺو هوم هيڏي دير. پر هي نڪري ته مان پوئتو کڻان. چئو هري رام. ٻڌايو. اهڙا به هوندا آهن شوروير ڀائي ها نه؟ پر نه. ستسنگي آهيون اگر ستسنگي پريوار آهيون ۽ اگر ڪنهن به سنت ڀڳت سان جڙيل آهيون ته اسان جو فرض آ ڪي سروي ڀونتو سکين اهي پرارٿنا ڪيون ڪي پرڀو توهان جا سڀئي پيارا جيڪي ڀڳت جن آهن سڀ سکي هجن. خوش هجن. اسان جا بابا ڀڳترام صاحب جن ته چوندا ها، ساري وشو ڪي ارداس پرڀو توهان جي چرڻن ۾ سڄي وشو جي ارداس آ، سڀ توهان جا پيارا گلاب جي گل وانگر کلندا رهن. چئو هري رام. ها سڀنين تي خوب ڪرپا ٿئي لڪشمي ماتا جي، خوب ديا ٿئي ڀائي ڏياريء تي. چئو هري رام. چئو نه جئي شري ڪرشن. انا پريم سان چئو ڀائي، انا ڀاو سان، انا سڪ سان. ها بس پرڀو کي هي پرارٿنا ڪجو ڪي نرنتر توهان جي ڀڳتي سيوا ملندي رهي ۽ ڀڳوان کي هيء به پرارٿنا ڪجو پرڀو اسان کي سنگ اهڙو ڏجان. ڪنهن شرابي جو سنگ نه ڏجان، ڪنهن ويڀيچاري جو سنگ نه ڏجان، سنساري ماڻهوء جو سنگ نه ڏجان، تون اسان کي سنگ اهڙو ڏجان ڪي جنهن جي ملڻ سان اسان کي تنهنجي ياد اچي. چئو هري رام. اسان سڀ هڪڙي ارداس ڪندا آهيون نه، توهان کي ياد هوندي آخريء ۾ هڪڙي پنگتي چوندا آهيون ڀائي چوائجو اسان سان گڏ. ڇا چوندا آهيون ارداس ۾؟ سيئي پيارا ميل جنا ملنديان زور سان چئو. سيئي پيارا ميل جنا ملنديان تيرا نام چتا. ان جو ارٿ سمجهو ٿا؟ پرڀو کي پرارٿنا ڪئي آ سنتن ڪي پرڀو تون اهوئي پيارا ملائجان جنهن جي ملڻ سان مون کي تنهنجو نام ياد اچي. تنهنجي ڀڳتي ياد اچي، تنهنجو ڪٿا ڪيرتن، تنهنجو ستسنگ ياد اچي. اهڙا اسان کي ماڻهو نه ملائجان، جنهن کي ڏسڻ سان، جنهن جي ملڻ سان اسان کي سنسار ياد اچي. چئو هري رام، هري ڪرشن، چئو نه ڀائي جئي شري ڪرشن. اچو پرارٿنا ڪيو اسان سان گڏ ڏاڍي سندر ستگرن کي. ਮੇਰੇ ਸਤਿਗੁਰੂ ਜੀ ਤੁਸੀਂ ਮਿਹਰ ਕਰੋ, ਮੈਂ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਮੇਰੇ ਸਤਿਗੁਰੂ ਜੀ ਤੁਸੀਂ ਮਿਹਰ ਕਰੋ, ਮੈਂ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਮੇਰੇ ਕਰਮਾਂ ਵੱਲ ਨਾ ਵੇਖਿਓ ਜੀ, ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਓ ਮੇਰੇ ਸਤਿਗੁਰੂ ਜੀ ਤੁਸੀਂ ਮਿਹਰ ਕਰੋ, ਮੈਂ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਮੇਰੇ ਕਰਮਾਂ ਵੱਲ ਨਾ ਵੇਖਿਓ ਜੀ, ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈ। ਹਾਂ ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਜੋ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆ ਜਾਂਦਾ, ਉਹ ਅਸਲ ਖਜ਼ਾਨੇ ਪਾ ਜਾਂਦਾ। ਉਹ ਅਸਲ ਖਜ਼ਾਨੇ ਪਾ ਜਾਂਦਾ। ਉਹ ਅਸਲ ਖਜ਼ਾਨੇ ਪਾ ਜਾਂਦਾ। ਜੋ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆ ਜਾਂਦਾ, ਉਹ ਅਸਲ ਖਜ਼ਾਨੇ ਪਾ ਜਾਂਦਾ। ਉਹ ਅਸਲ ਖਜ਼ਾਨੇ ਪਾ ਜਾਂਦਾ। ਉਹ ਅਸਲ ਖਜ਼ਾਨੇ ਪਾ ਜਾਂਦਾ। ਮੈਨੂੰ ਵੀ ਖਾਲੀ ਮੋੜੀ ਨਾ, ਮੈਂ ਦਰ ਤੇ ਆਸ ਲਗਾਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਦਰ ਤੇ ਆਸ ਲਗਾਈ ਹੋਈਆਂ। ਮੇਰੇ ਸਤਿਗੁਰੂ ਜੀ ਤੁਸੀਂ ਮਿਹਰ ਕਰੋ, ਮੈਂ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਮੇਰੇ ਕਰਮਾਂ ਵੱਲ ਨਾ ਵੇਖਿਓ ਜੀ, ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ڏاڍي سندر پنڪتي، ڌيان سان ٻڌجو ڀائي. تسي تارڻ هار ڪهاندي او، ਡੁੱਬਿਆਂ ਨੂੰ ਬੰਨੇ ਲਾਉਂਦੇ ਹੋ۔ ਬੰਨੇ ਲਾਉਂਦੇ ਹੋ۔ سمجهو ٿا هن جو ارٿ ڀائي، ڏاڍو سرل، ڪي پرڀو توهان کي تارڻ هار چوندا آهن، توهان سڀنين جي ٻيڙي پار ڪندا آهيو، منهنجي به ٻيڙي پار ڪيو، مون تي به ڪرپا ڪيو داتا۔ تسي تارڻ هار ڪهوندي هو، ਡੁੱਬਿਆਂ ਨੂੰ ਬੰਨੇ ਲਾਉਂਦੇ ਹੋ۔ ਡੁੱਬਿਆਂ ਨੂੰ ਬੰਨੇ ਲਾਉਂਦੇ ਹੋ। ਮੇਰਾ ਵੀ ਬੇੜਾ ਪਾਰ ਕਰੋ, ਮੈਂ ਵੀ ਦੁਖਿਆਰਨ ਆਈ ਹੋਈਆਂ। ਦੁਖਿਆਰਨ ਆਈ ਹੋਈਆਂ। ਮੇਰੇ ਸਤਿਗੁਰੂ ਜੀ ਤੁਸੀਂ ਮਿਹਰ ਕਰੋ, ਮੈਂ ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਦਰ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਹੋਈਆਂ। ਮੇਰੇ ਕਰਮਾਂ ਵੱਲ ਨਾ ਵੇਖਿਓ ਜੀ, ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਮੈਂ ਕਰਮਾਂ ਤੋਂ ਸ਼ਰਮਾਈ ਹੋਈਆਂ। ਬੋਲੋ ਸਤਿਗੁਰਦੇਵ ਭਗਵਾਨ ਕੀ ਜੈ। ਸੁੰਦਰ ਪ੍ਰਾਰਥਨਾ هجي پرڀو پرماتما کي، ستگرن کي، ڪي پرڀو اسان توهان جي شرڻ آيا آهيون۔ چئو جي شري ڪرشن۔ ڪرپا ڪيو، مهر ڪيو، ۽ اسان جي جيڪي ٻيڙي آ، اسان جو جيڪو ٻيڙو آ، ان کي پار ڪيو، ان ڀو ساگر کان پار ڪيو۔ چئو رام۔ اسان ۾ اهڙا گڻ هجن ڀائي ڪي اسان کي ڏسي ڪري نه ٻيا ماڻهو پريرت ٿين۔ چئو هري رام۔ اگر اسان کان ڪوئي صلاح وٺڻ ايندو نه ته سڀنين کان سٺي اسان صلاح ڏيندا آهيون، پر اهو ئي اگر پاڻ تي عمل ڪرڻي هجي ته پوء ڀائي زيرو هوندا آهيون، زيرو۔ چئو هري رام۔ اسان جي سنڌي سماج جا مهان سنت ٿيا اٿو سائين ڪنور رام صاحب، ها نه، امر شهيد سنت ڪنور رام صاحب جن وٽ هڪڙي اما آئي، پنهنجي پٽ کي وٺي ڪري آئي۔ چئو هري رام۔ ڌيان سان ٻڌجو ڀائي، هي ڪٿا ڪيول ٻي منٽي جي، پر اسان سڀنين کي ڏاڍي وڏي شڪشا ڏيڻ جي لاء۔ توهان کي آنند اچي ٿو ڪٿا ڪيرتن ۾؟ سمجهه ۾ اچيو ٿي ڪٿا ڪي جهاز مٿو کان ٿو وڃي؟ ها ڀائي، سمجهه ۾ اچي ٿو نه؟ چئو جي شري ڪرشن۔ ڌيان سان ٻڌجو ڀائي، امر شهيد سنت ڪنور رام صاحب جن وٽ هڪڙي ماتا آئي، پنهنجي ڏهين سالي جي پٽ کي وٺي ڪري، ٻانهن پڪڙي ڪري سنتن کي اچي ڪري نمشڪار ڪيو ٻنهين۔ چيو بابا هن تي مٿي تي هٿ رکيو ۽ هڪڙي ڪرپا ڪيو ڪي هي ڏاڍو ڳڙ کائيندو آ، مٺو، هن کي مٺي کائڻ جي ڏاڍي عادت آ ننڍي عمر کان ئي، توهان ديا ڪيو ته هي مٺو گهٽ کائي۔ سنتن تي ته سڀ ڀروسو ڪندا آهن۔ چئو هري رام۔ پريم ڪندا آهن سنتن سان، سک دک سڀ انهن کي ٻڌائيندا آهن۔ سائين ڪنور رام صاحب چيو اما جي بابا هن تي ديا ڪيو۔ سنتن چيو هڪ ڪم ڪجان، 4 ڏينهن پوء اچجان۔ او ماتا هن ڪوئي سوال نه ڪيو، هن چيو ٺيڪ آ، سنتن جي جو آگيا، جيڪي آگيا۔ واپس وٺي وئي پنهنجي ٻار کي، ڏاڍو پريون کان آئي هئي اما۔ واپس وئي. 4 ڏينهن پوء وري واپس آئي ڏاڍو پريون کان ۽ سنتن جا اچي درشن ڪيائين. مٿو ٽيڪي ڪري وري پرارٿنا ڪئي، چيائين بابا هن جي مٿي تي هٿ رکو ۽ ارداس ڪيو، هن کي سمجهايو ڪي هي ڳڙ گهٽ کائي. ديا ڪيو ته ڳڙ ڇڏي، مٺو ڇڏي. سنت ڪنور رام صاحب جن سهجي مٿي تي هٿ رکيو ۽ ان ڏهين سالي جي ٻار کي چيو پٽ ڳڙ ٿورو گهٽ کائيندو ڪر. ڇا چيو؟ ڳڙ گهٽ کائيندو ڪر، مٺو گهٽ کائيندو ڪر. بس هڪڙي پنڪتي. ان اما هٿ جوڙي ڪري چيو بابا هڪڙي ڳالهه چوان برو نه مڃجو، معاف ڪجو. ها ها اما چئو. چيائين بابا جڏهن هڪڙي لائين چوڻي هيو ته اهي 4 ڏينهن پهريون به ته چئي سگهو پيا. چئو هري رام. ايڏو پريو مون کي واپس موڪليو. ٺيڪ آهي ته هلو منهنجي ڀاڳ ۾ توهان جا وري درشن لکيل هوندا. ڏسو ان کي چئبو آهي مريادا. ها نه؟ ڪيڏي سندر واڻي ان ماتا به چئي، چي هي ته منهنجي ڀاڳ ۾ توهان جا وري درشن لکيل هوندا، پر هڪڙي ڳالهه سمجهه ۾ نه آئي، توهان اهي پنڪتي، اهو آشيرواد، اهي ڳالهه ته 4 ڏينهن پهريون به چئي سگهو پيا. هاڻي ڏسو سنت ڪنهن کي چئبو آ؟ سائين ڪنور رام صاحب چيو، ها اما، چئي ته سگهون پيا، پر اوڏي مھل اسان چوڻ جي لائق نه هياسي، ڇو؟ ڇو جو مٺو ته مان به ڏاڍو کائيندو هيم. سائين ڪنور رام صاحب جن چيو، ڳڙ ته مان به ڏاڍو کائيندو آهيان. ته مان هن کي چوڻ جي لائق نه هيم ڪي تون ڳڙ گهٽ کاء، هاڻي چار ڏينهن ٿيا آهن ڪي مان ڳڙ گهٽ ڪيو آهي ته مان لائق آهيان هن کي چوڻ جي. چئو هري رام. هي ٿيندا آهن سنت. اسان کان ڪوئي صلاح وٺي نه ته شايد صلاحڪار ته اسان کان سٺو ٿي نٿو سگهي. اهڙي صلاحون ڏينداسين تون هيئن ڪر تون هونئن ڪر ۽ اهي ئي اگر صلاح پاڻ تي لاڳو ٿئي ته پوء زيرو. ڪجهه نه ايندو اسان کي. چئو هري رام. اهو سنتن پهريون پنهنجي جيون ۾ عمل ڪيو آهي پوء انهن اهو شڪشا ڏني آهي. تڏهن انهن جي شڪشا ڪنهن کي به ملندي آهي ته ان جي جيون تي اثر پوندو آهي. چئو رام. اسان توهان اگر ڪنهن کي ڪجهه به چونداسين نه ته ڪوئي فرق نه پوندو. اها ئي ڳالهه اگر اهي سنت چوندا ڇو جو انهن انوڀو ڪيو آهي. انهن اها تپسيا ڪئي آ، انهن اها ڀڳتي ڪئي آ ته انهن پنهنجي ڀڳتي جي بل سان چوندا آهن ته اها ڳالهه اثر ڪندي آ. چئو هري رام. مان توهان کي انهي زماني جو هڪڙو ڏاڍو سندر هڪڙو اداهرڻ ڏيان. هڪڙي ڪنهن پريميء ٻڌايو، ڏاڍي سندر ڳالهه لڳي اسان کي. ڪي سنتن جي وچن ۾ طاقت ڪهڙي ٿيندي آ، ڌيان سان ٻڌجو. هڪڙي ماڻهوء کي ڪجهه تڪليف ٿي شاريرڪ، جيئن موسم هن مهل خراب ٿو هلي نه ڀائي هن کي وائرل فيور ٿيو. هي هاڻي ڪجهه سمي پهريون جي ڳالهه مان توهان کي ٻڌايان ٿو. شايد منهنجي خيال سان سال ڀر به نه ٿيو هوندو. چئو هري رام. ڊاڪٽر وٽ ويا، ڊاڪٽر چيو ڀئيا موسم جي ڪارڻ وائرل فيور آ، هي هي دوا لکي ڏنم. هڪڙي ڪامن دوا ٿيندي آ بخار جي اهو به ڊاڪٽر لکي ڪري ڏني. چئو هري رام. شايد پيراسيٽامول يا ڊولو جيڪي به ٿيندي آ اهو ڊاڪٽر ان کي لکي ڏني باقي ٻه چار دوائون ٻي لکي ڪري ڏنئي. چي ڀائي هي پنج ڏينهن وٺجان پنج ڏينهن وتئين ٺيڪ نه ٿي. وري وئي ڊاڪٽر ڏي ڊاڪٽر هڪ ٻه دوا وڌائي ڪري وري چوندا آهن نه ڀائي ها پنج ڏينهن وري وٺ. چئو هري رام. وري ڊاڪٽر وڌائي ڪري ڏني ٻه دوائون وڌيڪ. وري پنجن ڏينهن ۾ آرام نه ٿيو. 10 ڏينهن 15 ڏينهن گذري ويا. آرام ئي نٿو ٿئي. پنهنجي سنتن وٽ ويا جنهن کي اهي مڃيندا هيا. بابا 15 ڏينهن ٿيا آهن طبيعت ڏاڍي خراب آ. ڇا ٿيو امان؟ بخار ٿي ويو آ. سنتن ڪجهه به نه پڇيو، ڪجهه به نه. بس سنتن جي مک مان نڪتو هي فلاڻي دوا وڃي ڪري وٺي ڇڏجان. چئو هري رام. چي بابا اها ئي دوا ته ڏهن ڏينهن کان کاوان ٿي. ڊاڪٽر اها ئي دوا ڏهن ڏينهن کان لکي آ. سنتن چيو توکي چئون ٿا نه امان وڃ اها دوا وڃي ڪري کائجان. ان امان هڪڙي اها دوا کاڌي ٻئي ڏينهن ٺيڪ ٿي ڪري واپس آئي. تڏهن ان هڪڙي کان پڇيو ڪنهن پريميء کان، چي ڀائي ڏهن ڏينهن کان مان اها دوا پئي وٺان. چئو هري رام. هي مان توهان کي هاڻي ڪجهه سمي پهريون جي ڳالهه ٿو ٻڌايانو ڀائي. شرڌا ڪنهن کي چئبي آ. اري مان ڏهن ڏينهن کان اها ئي دوا پئي کايان ڪجهه اثر نه پيو ٿئي ڪوئي هڪڙو مائنر به فرق نه پيو نظر اچي ٿورو به نه. اوڙو جو اوڙو ئي بخار اوڙو اوڙو ئي شرير گرم هيو پر بس سنتن مون کي چيو هيء دوا وٺ. وڃي ڪري مان وتي يارهين ڏينهن تي ترنت آرام ٿي ويو. ڪنهن پريميء کان ان پڇيو، ان پريمي ڏاڍو سندر جواب ڏنو. ان پريميء چيو، ماتا دوا ته اهي ئي آ، پر وچن سنت جا هيا تڏهن ڪم ڪري ويا. چئو هري رام. ان جو ارٿ اهو نه آهي ڪي ڊاڪٽرن جي دوا ڪم نه ڪندي ڀئيا، نه، اهو جيڪو سنتن جو ڀروسو، سنتن جي ڀڳتي ۽ سنتن جي وچنن جي جيڪي شڪتي هئي، اهو ڪم ڪري وئي. چئو رام. چئو جئي شري ڪرشن. چئو نه ڀائي جئي شري ڪرشن. ته ڪمائي ٿيل آ انهن جي، ڀڳتي ٿيل آ. هي ڀڳتيء ۾ شڪتي آ، ڪنهن به سنت ۾ شڪتي نه هوندي اٿو ياد رکجو. اسان سڀ انهن ۾ ئي ڦاٿل آهيون نه. ڪنهن به سنت ۾ ڪوئي شڪتي نه آهي، ان جي ڀڳتيء ۾ شڪتي آ. چئو رام. جيڪي اهي ڀڳتي ڪري رهيا آهن، جيڪي اهي تپسيا ڪري رهيا آهن، سنگت جي لاء راتون راتيون جاڳي ڪري نام جپي رهيا آهن، ڪيرتن ڪري رهيا آهن، ان ڀڳتيء ۾ شڪتي آ. پوء سنت جيڪو به ڪندا آهن ته چمتڪار ئي ٿيندو ويندو آهي. چئو رام. شري ڪرشن گووند. اسان ڇا سمجهندا آهيون سنت ڪير آ؟ جيڪو ڪيلي کي صوف ٺاهي ڇڏي، اهو سنت آ. ها نه؟ ڪيلو پيو هجي ان کي صوف ٺاهي ڇڏي، اهو سنت آ ڀئيا. ها پيري پڪڙنداسين وڃي ڪري پونداسين، بابا تون ته چمتڪاري آن، ها ديا ڪر ديا ڪر، لائنون لڳي وينديون. سنت اهو نه آهي جيڪو هڪڙي ڦل کي ٻيو بڻائي ڇڏي، ڪيلي کي امرود، امرود کي صوف، اهو سنت نه آهي. سنت ته اهو آ ڪنهن ڪوڙي ماڻهوء کي سچو بڻائي ڇڏي. سنت ته اهو آ ڪنهن سنساري کي ڀڳت بڻائي ڇڏي. چئو رام. باقي ڪوئي لاڀ ناهي سنتن جي سنگ جو، اهو ئي لاڀ آ ڪي اسان پنهنجو جيون سڌاريون. نٿا سڌاريون ته پوء ڀئيا ڪوئي مطلب ناهي سنتن جو سنگ ڪرڻ جو. چئو رام. شري ڪرشن گووند. پرارٿنا ڪيو ڪي ڀلي ئي سنسار اسان کي ڀلجي وڃي پر منهنجا سائين منهنجا ستگرو تون ڪڏهن ٻانهن نه ڇڏجان، تون ڪڏهن پنهنجي ڪرپا ڪرڻ اسان تي نه ڇڏجان. دنيا ڀلي ڌڪاري، داتا تون نه ڌڪارجان. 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 مقدر منهنجي جا مالڪ، مقدر منهنجي جا مالڪ، هو مقدر منهنجي جا مالڪ، مقدر منهنجي جا مالڪ، بگڙي منهنجي بڻائجانء، بگڙي منهنجي بڻائجانء. دنيا ڀلي ڌڪاري، داتا تون نه ڌڪارجانء. ڳايو. دنيا ڀلي ڌڪاري، داتا تون نه ڌڪارجانء. سڀ کان اهو ٻڌيو ٿم، رحمت جو تون ڌڻي آن. سڀ کان اهو ٻڌيو ٿم، رحمت جو تون ڌڻي آن. رحمت اگر پڄئي نا، رحمت اگر پڄئي نا، نفرت سان نا نهارجانء، نفرت سان نا نهارجانء. دنيا ڀلي ڌڪاري، داتا تون نه ڌڪارجانء. دنيا ڀلي ڌڪاري، داتا تون سڀئي ڳايو. ڌڪارجانء. هو دنيا ڀلي ڌڪاري، داتا تون نه ڌڪارجانء. بولو. واھ واھ. پرمانند جي ٿئي عرضي، اڳتي آ تنهنجي مرضي. پرمانند جي عرضي، اڳتي آ تنهنجي مرضي. جيڏي هجي مون شڪتي، جيڏي هجي مون شڪتي، اوڏو نه آزمائجانء، اوڏو نه آزمائجانء. دنيا ڀلي ڌڪاري، ورنداون بهاري لال ڪي جئي، شام سندر ڀڳوان ڪي جئي، ستگرديو ڀڳوان ڪي جئي. چئو جئي شري ڪرشن. سيڏي سنگت ويٺي آ پر سڀنين جي آواز ڪونهي ڀائي. چئو نه جئي شري ڪرشن. انا پريم سان، انا ڀاو سان. ڪنهن منع ڪيو اٿئي ڇا نام جپڻ جي لاء؟ هتي ڪوئي ٽيڪس ويڪس لڳندي آ ڇا؟ ها؟ ڪنهن منع ڪيو آ ڇا ڀائي؟ جيئن ڊاڪٽر منع ڪندا آهن ڪي دوائي چل رهي هي تو باهر ڪا مت کانا. ڪنهن منع ڪيو آ ڇا ڀائي؟ ته پوء چئو نه جئي شري ڪرشن. ها اتي ئي پٽ جا شادي جا لاڏا هجن ته ڪيئن آواز نڪرندي توهان جي ٻڌايو؟ ۽ هتي ڀڳون نام اچارڻ ڪرڻو آ ته اچارڻ نٿو ٿئي توهان کان. چئو جئي شري ڪرشن. ٻئي هٿ مٿي ڪري چئو راڌي راڌي. راڌي راڌي. راڌي راڌي. ها ڀڳوان جي نام ۾ ڪوئي روڪ ٽوڪ ٿوري آ ڀائي. ۽ ڪوئي ڪري تڏهن به جپجو. چئو هري رام. جنهن ڏينهن ڪوئي منع ڪري نه ستسنگ نه ڪجي نون ستسنگ تي ان ڏينهن ته ضرور ڪجو. ڇا جي لاء خبر اٿو؟ ڇو جو هڪڙي سنتن ڏاڍي سندر ڳالهه چئي، چيائون اگر توهان کي ڪوئي ڪنهن ڏينهن منع ڪري ڪي آج مت جائو ستسنگ ۾ اس دن ضرور جانا، ڪيون جانا؟ بولي اگر آپ نهين جائوگي تو اس ڪا پاپ اسي لگي گا جو آپ ڪو منع ڪر رها هي اور آپ ٿوڙي چاهوگي ڪي آپ ڪي ڪارڻ ڪسي ڪو پاپ لگي. چئو هري رام. ته ڪنهن ڏينهن ڪوئي روڪ ٽوڪ ڪري ان ڏينهن ضرور ڀڳتي ڪجو، ضرور ستسنگ ڪجو، ضرور ڪٿا ٻڌجو ڀائي. چئو رام. ڇو جو هي ڪٿا ڪيرتن ئي اٿو جنهن ۾ سچي شانتي ملندي. هي ڪٿا ئي ستسنگ ئي اهڙو اٿو جاتي جيون سڌري ويندو. هي ستسنگ ئي اهڙي جڳهه اٿو جاتي پرماتما ملي ويندو. هڪڙي ڀڳت جي مان توهان کي گهٽنا ٻڌايان ڌيان سان ٻڌندؤ؟ ها آنند ئي آنند آ امان. ها توهان ويهو ته آنند ئي آنند آ. توهان بس ويٺا هجو. ها ويهو ويهو. چئو هري رام. شري ڪرشن گووند. چئو نه ڀائي شري ڪرشن گووند. ڪوئي هندي ڀاشا وارا به شايد ويٺا آهن ڇا هندي ۾ ڪيون؟ ها چلو ايڪ ڪٿا آپ ڪو هم هندي ۾ بتاتي ڌيان سي سننا ها نه هو ويچارا سنڌي ته نه سمجهي سگهندا تان ته هندي سمجهي ويندو نه سڀ ها بولو جي شري ڪرشن ٺيڪ هي ۽ ڪنهن کي ڪجهه سمجهه ۾ نه اچي ته پڇي وٺجو ٺيڪ آ هندي سنڌي ٻئي ڪري وٺنداسين کچڙي ٺاهي ڏينداسين اڄ توهان کي ڏياري تي چئو هري رام بولو جي شري ڪرشن راڌي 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 ايڪ ڀڳوان ڪي ڀڳت هئي وو پهلي ڀڳت نهين ٿي ڀجن نهين ڪرتي ٿي ان ڪي جو گهر والي ڌرم پتني ٿي وو بهت ڀجن ڪرتي ٿي. اس ڀڳت ڪا نام هوا انگد جي ڪيا نام هوا انگد جي پهلي وو ڀڳت نهين ٿي ان ڪي ڌرم پتني ان ڪو ڪهتي ٿي سوامي آپ ڀي ڀجن ڪرو مين روز ڪٿا ۾ جاتي هون روز سنتو ڪي ستسنگ ۾ جاتي هون آپ ڀي چلو تو ان ڪي پتي ڪهتي ٿي نهين نهين تمهين ڪرنا هي تم ڪرو مين تمهين منع نهين ڪر رها مجهي مت ڪهو زياده ضد ڪروگي تو تمهارا جانا ڀي بند ڪر دونگا اسي ليي تم جائو مجهي مت ڪهو تو ڌيري ڌيري اس ني ڪهنا ڇوڙ ديا بولي مانتا تو هي نهين ڇوڙ دو ڀئي هم هي ڀجن ڪرين گي تو ان ڪي ڌرم پتني وو خود ڀجن ڪرتي خوب ڀجن ڪرتي خوب ڀڳتي اور سنتو سي بڙا پريم ٿا ان ڪي نگر ۾ ڀاڳوت ڪٿا چل رهي ٿي بولو جئي شري ڪرشن. ڀاڳوت ڪي ڪٿا چل رهي ٿي وو روز سنني جاتي ايڪ ڪٿا پوري هو جائي دوسري ۾ ڦر چلي جاتي ٿوڙي آواز ڪم ڪر ديجي هر دن ڪٿا ۾ جارتي هر دن ستسنگ ۾ جاتي ايڪ بار ڪي بات ڪٿا ۾ گئي سنتو ڪي سانڌيا ۾ بيٺي تو سنتو سي انهون ني پرارٿنا ڪي بولي بابا آپ هماري نگر ۾ آئي هو هماري گهر آئو ڪڀي ڀوجن پر آئو بولي ٺيڪ هي هم ڪل آئين گي تمهاري گهر بولي هان ڪل هي آئو بهت اڇي بات هي ميرا پتي ڀي گهر پي نهين هي آپ سب آئو ڀجن ڀوجن دونو هو جائي گا سنتو ني ڪها ٺيڪ هي ڀيا هم سب آ جائين گي 25 50 لوگ آ جائين گي تم ڀجن اور ڀوجن دونو ڪي ويوسٿا ڪر ڪي رکنا اب اس ڪا پتي گيا ٿا باهر ڪوربا گيا هوگا شايد بولو جئي شري ڪرشن وہ دو چار دن ڪام پر گيا ٿا اچانڪ واپس آ گيا بولو جئي شري ڪرشن ائين ٿيندو اٿو ڀائي ائين ٿيندو اٿو توهان ڪجهه يوجنا ٺاهيو ڀڳوان پريکشا وٺندو اٿو آپ ڪجهه پروگرام بنائو اسي سمي ايسي ڪوئي نه ڪوئي ويوسٿا هو جائي گي. आपको कहीं जाना हो उसी समय मेहमान आ जाएगा, बोलेगा हम 3 दिन रहने आए हैं आपके पास। वो आप सोचोगे हम किसी और के यहां मेहमान बनने जा रहे थे। बोलो जय श्री कृष्ण। अब संत तो आ गए, सब भक्त आ गए, उनकी घरवाली ने बहुत सत्कार किया, स्वागत किया, कीर्तन चल रहा था। इतने में कौन आ गया? पति आ गया, जिसका नाम था अंगद। उसने देखा, बोले मेरे घर में भीड़ कैसी, अंदर से सत्संग की आवाज आ रही है, कीर्तन की आवाज आ रही है, ढोल नगाड़े बज रहे हैं। अंदर जैसे ही गया तो इतने लोग बैठे, मेरी घरवाली सेवा कर रही है, संत महात्मा बैठे, भक्त लोग यहाँ ढोलक तबला बजा रहे हैं, ये क्या बात है? बहुत गुस्सा आया। घरवाली ने देखा तो दूर से इशारा किया, हाथ जोड़े, बोले अभी नहीं, अभी गुस्सा मत करो। पर वो चुप नहीं बैठा, बहुत गुस्सा किया उसने। संतों को कहा चलो उठो उठो, चलो जाओ अपने घर जाओ। संतों ने कहा भैया अभी सत्संग आधा हुआ है। बोले आधा हो गया, शुक्र करो, अभी जल्दी यहां से उठो, अपने सब साज उठाओ और चलो। बड़ा गुस्सा किया संतों पर, अपमान कर दिया। बोले आपको कोई काम धंधा नहीं है, बस आ गए हो हमारे घर, चलो चलो जाओ यहां से। वो संत बेचारे सरल स्वभाव के, उन्होंने उस पर भी दया की, बोले भगवान तुम्हारा भी भला करे। बोलो जय श्री कृष्ण। भगवान तुम्हारा भी भला करे। ये कहकर संत बेचारे सब चले गए, भक्तजन सब चले गए। घरवाली रोने लगी, घरवाली को भी खूब डांटा, घरवाली रोने लगी। वो अपनी घरवाली से बड़ा प्रेम करता था, बहुत प्रेम करता था, पर आज डांट दिया। घरवाली रोते रोते कहने लगी बस आपने मुझे डांटा होता, मेरा अपमान किया होता, मैं सब सह लेती, पर आज आपने संतों का अपमान किया, भक्तों का अपमान किया है, यानी साक्षात आपने आज भगवान का अपमान किया, ये मैं कैसे सहन करूंगी? आपको मुझसे बड़ा प्रेम है ना, बहुत प्रेम करते? बोले हाँ। और वाकई वो अपनी पत्नी से बड़ा प्रेम करता था, दिन में 10-20 बार तो जाकर अकारण उसे देखकर आता, वो सुंदर भी बड़ी थी। तो बोले बस आज से मैं घूंघट करूंगी। बोले घूंघट क्यों? बोले आज से मैं आपका चेहरा नहीं देखूंगी और ना आप मेरा चेहरा देख पाओ। बोले मतलब? बोले जो भी मेरे फर्ज, जो भी मेरा धर्म है एक धर्म पत्नी के, सब मैं निभाऊंगी, सब निभाऊंगी, पर आज से मैं आपका मुख नहीं देखूंगी। क्यों? बोले उस मुख को भी क्या देखना जिस मुख से संतों की निंदा होती है, भक्तों की निंदा हो गई। बोलो जय श्री कृष्ण। और ना आप मेरा मुख देखना। इतनी सी बात कही और घूंघट कर लिया, और इतने में ही अंगद जी के पसीने छूट गए। क्यों? छो जो पंहिंजी घरवारी सां ॾाढो प्रेम कंदो। बोलो जय श्री कृष्ण। उसे बड़ा प्रेम था। अब उसे लगा कि चलो बात गुस्से गुस्से में कह दी, 1-2 दिन गुस्सा रहेगा फिर शांत हो जाएगी, पर 1 हफ्ता हो गया शांत न हुई, 2 हफ्ते हो गए शांत न हुई। वो घूंघट करे, अब तो ये पागल हो गया। वो बड़ी माफी मांगने लगा, पर वो कहे कुछ भी नहीं, जाओ जाओ, घूंघट ना हटाए। एक दिन की बात, घूम रहा था, रास्ते से जा रहा था बाजार में, तो एक जगह पे भागवत कथा चल रही थी, टेंट लगी हुई थी, संत अंदर कथा कर रहे थे, बाहर ये गुजर रहा था, तो बोले सब यही इसी के कारण हुआ है, सब इन सत्संग कथा कीर्तन के कारण से हुआ। हाँ? ये ना संत आते, ना मैं गुस्सा करता, ना मेरी घरवाली रूठ जाती, ना घूंघट करती, ये सब संतों के कारण हुआ है, ये सब सत्संग के कारण हुआ है। अरे आखिर है क्या जो लोग पागल हो गए इसके पीछे? इतना कहकर वो गलती से अंदर चला गया। बोले देखकर तो आऊं क्या होता है, जाकर पीछे बैठ गया सत्संग में। अब उस दिन कथा चल रही थी भागवत की, पहला दिन था। बोलो जय श्री कृष्ण। वही संत कथा कर रहे थे बड़े प्रेम से, बड़े भाव से। पहले दिन जब उसने थोड़ी बहुत 15-20 मिनट आधा घंटा कथा केवल सुनी तो उसे बड़ा आनंद आया। बोले वाह कुछ तो है भैया, हाँ ये इतने लोग ऐसे थोड़ी हैं कि जो सत्संग में चले जाते हैं, कुछ तो है। कथा पूरी हुई, दूसरा दिन जब हुआ तो सबसे पहले आकर वो बैठा। बोलो जय श्री कृष्ण। सबसे पहले आकर बोले मैं थोड़ी भी कथा नहीं छोड़ूंगा, सबसे आगे जाकर बैठा और पूरी 3 घंटे कथा सुनने लगा। तीसरे दिन फिर आया, फिर आकर आगे बैठा। अब तीसरे दिन तो बड़ी कृपा हो गई, गाने भी लगा, गोविंद बोलो हरि, राधा रमण हरि, बस गाने भी लगा, कृपा होती गई। अब चौथे दिन फिर आया, सबसे पहले आकर बैठे। अभी वो पंडित जी जो कथा करते थे वो भी नहीं आते थे, उनसे पहले आकर बैठता था। असां तव्हां वांगुरु थोरी, घणे बजे हुयो सत्संग, घणे बजे आया आहियो? ॿुधायो त बढ़िया, 7 बजे हुयो, आया घणे बजे आयो इहो त बि त ॿुधायो। हा, केॾी सची आई अम्मा, 8 थी ॿुधाए। चओ हरे राम। चौथे दिन कथा में आकर बैठा, जब कथा चली तो उस पर बड़ी दया हो गई, वो रोने लगा। नहीं आता है रोना भगवान के लिए, नहीं आता है रोना संतों के लिए, नहीं आता है रोना भक्ति के लिए। संसार के लिए तुरंत रोना आ जाएगा, पर भगवान के प्रेम के लिए जल्दी से रोना नहीं आता। पर उस पर कृपा हो गई, चौथे दिन कथा में उसे रोना भी आ गया। पांचवें दिन कथा कीर्तन हो, जब संत गाएं तो ये रोक रोक कर उठ गया और नाचने लगा। छठवें दिन आनंद आ गया। सातवें दिन कथा पूरी सुनी, जब कथा पूरी हो गई सातवें दिन, आठवें दिन इसका नियम बन गया था। फिर आया, देखा तो बोले खाली मैदान। बोले भैया आज कथा नहीं होगी? बोले नहीं, 7 दिन की थी बस। रोने लगा। बोले क्यों, कहां गए महाराज? बोले वो तो अपने गांव चले गए, दूसरे गांव में उनकी कथा है। बोले यहां नहीं होगी? बोले नहीं, अब जब फिर कभी होगी तो होगी, अभी तो नहीं होगी। बोले कहां गए? बोले इस तरफ गए, उधर चला गया, दूसरे गांव चला गया कथा सुनने के लिए। और ये वही है जिसने कुछ दिन पहले संतों का अपमान किया था। अब जहां जहां कथा चले वहां वहां चला जाए। कथा में जाकर रोने लगा, नाचने लगा, गाने लगा, जीवन बदल गया। 1 साल ऐसे करते करते गुजरा। उनके नगर में फिर कथा हुई, वही संत आए कथा करने के लिए। कथा में जाकर बैठा, पहले दिन कथा चली। अब कुदरत भगवान की कृपा, जिस कथा में जहां पर वो बैठा ठीक उसी तरफ बगल में उनकी घरवाली भी आकर बैठी। बोलो जय श्री कृष्ण। कथा चली, कीर्तन चला। जब ये उठकर नाचने लगे, रोने लगे, तो घरवाली का ध्यान चला गया। बोले अरे ये तो मुंजो ही घोटा, हाँ ये तो मेरे ही पति हैं। आंखों को रगड़ रगड़ कर बार बार साफ करते करते फिर देखा, बोले ये वही है ना, कोई और तो नहीं? बोले नहीं, ये तो मेरे ही पति हैं। अरे ये यहां पर क्या कर रहे हैं? और देखो तो हालत तो देखो इनकी, कीर्तन में नाच रहे हैं, इनके मुख में भगवान का नाम है, अरे रो भी रहे हैं, क्या बात। देखते ही हैरान हो गई। अब वो भी रोने लगी कि अरे प्रभु आपने ऐसी कृपा कर दी। पूरी कथा जब सुनी, कथा को विराम हुआ पहले दिन। जब वो वापस अपने घर गई, भक्त जी भी जब वापस आए तो आज उसने घूंघट याद था भाई, घरवाली ने घूंघट किया था ना कि तुमने संतों का अपमान किया है, मैं तुम्हारा मुख नहीं देखूंगी, चेहरा नहीं देखूंगी। घूंघट हटा दिया। अब वो पति आकर कह रहा है कि अरे भागनवारी, मैं घर मां घर अच्छी हूं मैं थी भाई, मैं घर आ गया हूं, घूंघट कर लो। अब वो घरवाली कहती है नहीं नहीं, आज से कोई घूंघट नहीं। बोले क्यों, क्या हो गया? तो बड़े प्यारे शब्द कहे उन्होंने, बोले घूंघट तो उसके सामने था जो संतों का अपमान करता था, घूंघट तो उसके सामने था जो प्रभु का नाम नहीं लेता था, घूंघट तो उसके सामने था जो कभी सत्संग में नहीं जाता था, पर आज जो मैंने आपका रूप देखा है, मुझे तो लगता है अब आप भगवान के प्यारे भक्त बन गए। आज से कोई घूंघट नहीं, अब तो मैं आपके रोज दर्शन करूंगी। तो भक्त अंगद जी रोने लगे। पता है उन्होंने क्या कहा? उन्होंने कहा अपनी घरवाली से, बोले मैं तुमको एक बात सच्ची बताऊं? बोले बताओ। बोले पहले मैं आसक्त था, मैं रोज तुम्हारा चेहरा देखता था, एक बार न देखूं तो मजा नहीं आता, मैं रोज देखना चाहता था, तुम बड़ी सुंदर, बहुत प्रेम तुमसे, बहुत आसक्त था, पर अब सच्ची बात बताऊं? बोले बताओ। बोले अब ऐसा लगता है एक दिन अगर मैं भगवान के दर्शन ना करूं, एक दिन मैं मंदिर न जाऊं, एक दिन अगर मैं कथा न सुनूं तो मेरे प्राण निकल जाएं। बोलो जय श्री कृष्ण। ये परिवर्तन हो गया जीवन में। घरवाली रोने लगी, बोले मैं यही तो चाहती थी कि आप भी भजन करो, आप भी भक्ति करो, आप भी दीवाने हो जाओ भगवान के। बोलो जय श्री कृष्ण। तो ये भक्ति के चमत्कार हैं भैया, ये भक्ति में बड़े लाभ होते हैं। कोई अगर प्रेम से, भाव से पुकार करे, बस गाओगे हमारे साथ। बड़ा सुंदर भजन, ये हमने कोरबा में आज तक नहीं गाया, चकरवाटा में गाया है। नैन हुए बेचैन हमारे जब से नैन निहारे हैं, नैन हुए बेचैन हमारे जब से नैन निहारे हैं, सांवली सूरत मोहनी मूरत पे अपना दिल हारे हैं, सांवली सूरत मोहनी मूरत पे अपना दिल हारे हैं। तो फिर बिहारी जी के हम हो गए, बिहारी जी के ओ बिहारी जी के हम हो गए, बिहारी जी के हम हो गए। वो खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं, खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं। हाँ खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं, खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं। ओ बिहारी जी के हम हो गए, बिहारी जी के हम हो गए। ओ बिहारी जी के हम हो गए, बिहारी जी के हम हो गए। ओ खुद से बेगाने हैं, हम तेरे दीवाने हैं, खुद से बेगाने हैं, तालियों की सेवा। दीवाने हैं। हाँ खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं, हाँ खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं। मीठी सी मुस्कान तुम्हारी मेरे मन को भाई है, मीठी सी मुस्कान तुम्हारी मेरे मन को भाई है, मीठी सी मुस्कान तुम्हारी मेरे मन को भाई है। हे पार्टी गाए थी, हे नथा गायन। मीठी सी मुस्कान तुम्हारी मेरे मन को भाई है, जब से देखी छवि तुम्हारी आंख मेरी भर आई है, जब से देखी छवि तुम्हारी आंख मेरी भर आई है। फिर न जाने कहाँ हम खो गए, न जाने कहाँ हम खो गए, ओ न जाने कहाँ हम खो गए, न जाने कहाँ हम खो गए। वो खुद से बेगाने हैं, हम तेरे दीवाने हैं, खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं। बिहारी जी के हम हो गए, बिहारी जी के हो गए, हो बिहारी जी के हम हो गए, बिहारी जी के हम हो गए। वो खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं, खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं। हाँ खुद से बेगाने हैं, हुए तेरे दीवाने हैं, खुद से बेगाने हैं, तेरे दीवाने हैं। नैन हुए बेचैन हमारे जब से नैन निहारे हैं, नैन हुए बेचैन हमारे जब से नैन निहारे हैं। वाह वाह। सांवली सूरत मोहनी मूरत पे अपना दिल हारे हैं। سانولي صورت موهني مورت ني اپنا دل هاري هي. تو ڦر بهاري جي ڪي هم هو گئي، بهاري جي ڪي هم هو گئي، بهاري جي ڪي هم هو گئي. خود سي بيگاني هين هوئي تيري ديواني هين، خود سي بيگاني هين هوئي تيري ديواني، ها ها، خود سي بيگاني هين هوئي تيري ديواني هين، ها، خود سي بيگاني هين، ها ها، خود سي بيگاني هين هوئي تيري ديواني هين، او خود سي بيگاني هين هوئي تيري ديواني. بولو ورنداون بهاري لال ڪي جئي، شام سندر ڀڳوان ڪي جئي. پيار سان چئو جئي شري ڪرشن. آج ڀائي هم يهان ستسنگ ڀڳتي ڪي سيوا ۾ آئي هين اور آپ يهان ڀڳتي ڪر رهي هو، ڪيونڪه آج سچديو پريوار ۾ ڀڳوان ني ايڪ بڙي خوشخبري، ايڪ بڙي ڪرپا ڪي آج هماري ڀائي امن سچديو ان ڪا جنم دن هي. آپ تاليون سي ان ڪو خوب آشيرواد ديجئي اور پرڀو سي يهي پرارٿنا ڪرين ڪي ڀڳوان خوب ڪرپا ڪري سرو سچديو پريوار پر، وشيش هماري امن ڀائي پر. خوب يي ڀڳتي ڪرين، سيوا ڪرين، ستسنگ ڪي راهه پر چلين، ڀڳتي ڪي راهه پر چلين، سدا ڪرپا هو. آشيرواد ديجئي تاليون سي ڀائي. ها نه جلدي ويانهه ٿيس، جلدي ويانهه ٿيس نه ڀائي. ها ها به ٿو چئي پاڻ. سڀ تتل ويٺا آهن نه. بولو جئي شري ڪرشن، شري ڪرشن گووند. ڀڳوان سب پر ڪرپا ڪري، سب پر ديا ڪري، سرو سنگت پر. يي محسوس ڪرو تم ساٿ هو جو ميري، ڪس چيز ڪي ڪمي هي، تم ساٿ هو جو ميري، ڪس چيز ڪي ڪمي هي، ڪسي اور چيز ڪي اب درڪار هي نهين هي، ڪسي اور چيز ڪي اب درڪار هي نهين هي، تيري ساٿ سي غلام اب گلفام هو رها هي، ميرا آپ ڪي ڪرپا سي. گائو ڪرتي هو تم ڪنهيا، ميرا نام هو رها هي، ڪرتي هو تم ڪنهيا، ڪنهيا نام هو رها هي، ميرا آپ ڪي ڪرپا سي سب ڪام هو رها هي. ميرا آپ ڪي ڪرپا سي سب ڪام هو رها هي. هو جئي جئي راڌا رمڻ هري بول، جئي جئي راڌا رمڻ هري بول، جئي جئي راڌا رمڻ هري بول، جئي جئي راڌا رمڻ هري بول. گائو او هري بول، هري بول، هري بول، هري بول. لگي شام سنگ پريت سي دنيا ڪيا جاني ميري لگي ڪيا جاني ڪوئي ڪيا جاني ڪيا جاني ڪوئي ڪيا جاني او ميري لگي شام سنگ پريت ڪي دنيا ڪيا جاني ميري لگي. منهنجو گرو ته پيرن جو پير آ منهنجو گرو او جنهن جي سنگت ته کنڊ ۽ کير آ ٻارهن ئي مهينا موج مچي ٻارهن ئي مهينا گروء در تي بابل در تي سائين در تي من نا ڪر سوچ ويچار گرو تيرا راکا هي. او تون اس نون ڪدي نا وسار گرو تيرا راکا هي. شام ڪي راڌي راڌي شام ڪي راڌي شام ڪي راڌي راڌي شام ڪي راڌي جن ڪي بنا شام آڌي جن ڪي بنا شام آڌي جپي جا پياري پياري جام راڌي راڌي هي شام ڪي راڌي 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 شام ڪي هي راڌي راڌي رٽ لي تو هو جا نهال ڪڀي نه ڪڀي تو ملين گي گوپال. تو هو جان پار. جيئن هلائي تيئن وا وا جيئن هلائي تيئن وا وا وا. جيئن هلائي تيئن وا وا جيئن هلائي تيئن وا وا. او منهنجي ٻيڙي اٿئي وچ سير تي منهنجي ها منهنجي ٻيڙي اٿئي وچ سير تي منهنجي او پلو پايان ٿي مان زند پير تي پلو پايان او باسيون باسيان ٿي مان زند پير تي. ڇو ڪيان پرواهه ستگرو ويٺو آ، پاڻ ڀريندو ڀنڊار بابل ويٺو آ، ڇو ڪيان پرواهه ستگرو. اري فقير جي محبت خدا جي محبت هو فقير جي محبت خدا جي محبت فقير راضي الله راضي آه فقير راضي الله راضي. جيڪي ستگرن سان پيار آ خوشحال اهو هٿ مٿي ڪري اهو هٿ مٿي ڪري اهو هٿ مٿي ڪري اهو هٿ مٿي ڪري جيڪي سائين ڪيو مالا مال جيڪو رهي سدا خوشحال اهو هٿ مٿي ڪري اهو هٿ مٿي ڪري اهو هٿ مٿي ڪري اهو چادر ۾ ڍڪجانء قدمن ۾ رکجانء. چادر ۾ ڍڪجانء قدمن ۾ رکجانء. بابا ڀڳت رام مون کي پنهنجي چادر ۾ ڍڪجانء. اري گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال گهوڙي تي آيو آها گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال گهوڙي تي آها جئي ته جهولڻ جي منايو لال جا بجڙا ڳايو پيارا. ها ها گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال گهوڙي تي. مان ته واري وڃان بلهاري وڃان او لکي واري وڃان ڪروڙي واري وڃان مان ته واري وڃان بلهاري وڃان. هن دل جي ڌڙڪن ۾ بابا ڀڳت رام رهندو آ. اري منهنجي هر هڪ نس نس ۾ بابا ڀڳت رام رهندو آ. سنڌي اباڻي ٻولي او مٺڙي اباڻي ٻولي ٻولي. تنهن کي مان ڪيئن وساريان. اري جند جان تنهن تان واريان. جنهن ۾ ڏني آ مون کي پينگهي ۾ ماء لولي. سنڌي اباڻي ٻولي مٺڙي اباڻي ٻولي سنڌي اباڻي. او جيئي منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. ڪيئن وساريان سنڌ جا نظارا. ساڌ ٻيلي منوڙي وارا. هو چنڊ جون راتيون ۽ بهراڻا. هو لال جا پنجڙا ڳائيندڙ مهاڻا. لال جا پنجڙا. او جيئي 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 منهنجي سنڌ مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. بولو گووند بولو هري گوپال بولو گووند بولو هي گووند بولو هري گوپال بولو. هري ڪرشنا هري ڪرشنا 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 هري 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 ڪرشنا. او هري راما هري راما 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 هري هري هري. سڀئي چئو لال جهولي لال جهولي لال جهولي لال لال جهولي لال جهولي لال جهولي لال لال جهولي لال جهولي. سڀئي چئو لال جهولي لال جهولي لال جهولي لال لال جهولي لال جهولي لال جهولي لال لال جهولي. آه جيڪو چوندو جهوليلال هو جيڪو چوندو جهوليلال. سڀئي چئو لال جهوليلال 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 لال جهوليلال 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 لال جهوليلال. بولو راڌي راڌي جئي راڌي راڌي جئي راڌي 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 جئي راڌي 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 جئي جئي شري راڌي. ورنداون بهاري لال ڪي، شام سندر ڀڳوان ڪي، ستگرديو ڀڳوان ڪي. ها ڀائي ڪيول 2 منٽ ويهي رهندا ساتسنگ جي پريم سان پلو پائي وٺون.